کہاݨی ساری سچ ہئی پر سݨائی کجھ ٻئی طرحاویں ڳئی۔ ہجر دی رات کھل کھل تے منائی کجھ ٻئی طرحاویں ڳئی۔ اتھاں آ تے جو سدھ پئی اے حیاتی ٻئی طرحاویں ہے، مگر عرش معلیٰ تے ݙکھائی کجھ ٻئی طرحاویں ڳئی۔ غلط فہمی پھیلائی ڳئی اے، غلط مطلب نکالیے ڳئے۔ حقیقت ٻئی ہئی ساݙی، کجھ ݙسائی کجھ ٻئی طرحاویں ڳئی۔ سروں آیا نی ݙاں اوکوں تعلق وچ بھرم رکھݨا، تعلق دی بقا اوکوں سکھائی کجھ ٻئی طرحاویں ڳئی۔ اکھیں توں ݙیکھ سڳدے ہیں مگر کجھ یاد کینی ہݨ، اوکوں ݙیکھݨ دے وچ ساݙی بینائی کجھ ٻئی طرحاویں ڳئی۔ لڳاں کجھ ٻئی طرحاویں میں ݙٹھی فوٹو دے وچ روشن، شکل کجھ ٻئی طرحاویں ہئی، بݨائی کجھ ٻئی طرحاویں ڳئی۔ ضبط کوں بحال رکھ، زندگی مثال رکھ۔ ڳالھ چھوڑی ٹھیک تھئے، آکھیا ہم خیال رکھ۔ کل متاں اے نہ ملے، دل جھیں شے ہے نال رکھ۔ میں وی زور لیساں کجھ، توں وی دل کوئی ڳالھ رکھ۔